هي ڀلارو آ. پيدا ڪيو الله پنهنجو محبوب پيارو آ. مٺڙو محمد آيو، صلي عليٰ سڀ ڳايو. مٺڙو محمد آيو، صلي عليٰ سڀ ڳايو. السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيو H R G D O news ۽ مان آهيان وزير انڙ. پوري ملڪ جيان سڪرنڊ ۾ به جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم انتهائي جوش ۽ جذبي سان ملهايو ويو. جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جو مرڪزي جلوس اهل سنت جماعت سيد نور محمد شاهه جيلاني جي اڳواڻي ۾ شهباز شاهه کان شروع ٿي شهر جي مختلف چوراهن کان ٿيندو فيضان اولياء جامع مدرسه شهيد جوئي جونگهه وٽ اختتام پذير ٿيو. جلوس ۾ هزارين عاشق رسول وڏي انگ ۾ شرڪت ڪئي. جلوس ۾ علماء ڪرام خطاب ڪيا جڏهن ته نعت خوانن پڻ نعت خواني ڪئي. درود ۽ صلوات جو ورد. ان موقعي تي سيڪيورٽي جا انتظام انتهائي سخت ڪيا ويا. آخر ۾ ملڪ جي خوشحالي ۽ سلامتي لاء دعا پڻ گهري وئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽ لاء ڏسندا رهو H R G D O news.